akan gözlerini bak görmeye geldim. Bu hayat sözlerinle gül olup yeşermeye geldim. Bu hayat sözlerinle gül olup yeşermeye geldim. Ben aciz, ben yarım, sana tamam olmaya geldim. Şeyda bülbüller gibi gül dalına konmaya geldim. Şeyda bülbüller gibi gül dalına konmaya geldim. Yanar içim, senden öteye yer yok. Yanar sözlerim, bakamam gözlerine. Canımdan başka servetim yokken canımdan geçmeye geldim. Kabul et ne olur ey sultanım, aşkınla yanmaya geldim. Canımdan başka servetim yokken canımdan geçmeye geldim. Kabul et ne olur ey sultanım, aşkınla yanmaya geldim. Kabul et ne olur ey sultanım, aşkınla yanmaya geldim. Canımdan başka servetim yokken canımdan geçmeye geldim. Kabul et ne olur ey sultanım, aşkınla yanmaya geldim. Kabul et ne olur ey sultanım, aşkınla yanmaya geldim. لطفاً جنگاور، رویت رو دیدن میخواهم. هجری؟ قهرمانی من تو هستی هجری؟ намози бомдод гузашта аз бубин
خدایا مرا ببخشا. همش از پشت آن صنم گفتنی دختر. تا صبح در خوابم بود، از خوابم دور نشد وای دختر. یا بسم الله. صبح خیر السلام. تو در اینجا چیکار میکنی؟ هجری وای هجری، من همش رو به تو میفهمونم. تو در اینجا چیکار میکنی گفتم؟ من همش رو میفهمونم گفتم. خیر فهمانه باشه. وای امشب به خانه من جنها در آمده بودن. من هم ترسیدم، خوابم نبرد، نزد تو آمدم. از دین شب تو در اینجا بودی؟ اینجا در بری من بودی یعنی؟ بله. بین در بینمون بولیش است، یعنی در بینمون بولیش گذاشتم که جویز شود. سلام، به خانه من چخل در اومدی؟ کلیدی رو که در زیر قوطی گل بود گرفتم. تو دیوانه شده ای؟ به عقل هستی؟ دیوانه هستی؟ اینجا چیکار میکنی؟ اگر نمی آمدم دیوانه می شدم. آخر میگویم ترسیدم، نمیفهمی؟ سنم با بیرون برا، زود با بیرون برا. بولیش مونده است. خدایا مرا ببخشو، توبه کردم. خدایا مرا ببخشو. خدایا ایست واهمه نکن. آخر من برای تو صبحانه آماده کنم، تو کمی آرام شو میشود. بیا یک جای آماده میکنیم. چی خیلی صبحانه است؟ برای خدا از خانه هم برو. آردوب میخواهی؟ سنم با فطیر از خانه هم برو. بیا به هجری گویم که بعدی پیشین آمده با گوش کودک شکرانه از آن گوید و نامش را گذارد. بله گویم که آمده از آن گوید. برو مادرم برو. سنم دیگر این خیل کار نکن هرگز. چرا این خیل میگوی هجری جان؟ من چیکار کردم آخر؟ ترسیده آمده در برات خوب کردم، همین خیر رفتار میکنی؟ لطفاً گپ رو دراز نکن. من این خیل نمیخواهم، فهمیدی؟ خواهش میکنم رو. هجری پسرم، این کاری کرده تو با یک جوان مرد مسلمان زیبنده نیست. از تو این رو هیچ منتظر نبودم هجری. نه خالای گلسوم جان، در بین ما نفهمی کلام وجود دارد. وضعیت مثل دیده تو نیست. دیگر چه خل از دخترم؟ همه چیز عیان است. نه خالا جانم، دیشب در خانه صداهای بسیار عجیب شنیدم. ترسیدم، بعدن اومدم در بر هجری خوب کردم. فقط همین. تو باز شرم نکردن نقل میکند گلسوم؟ این حکای ها باز این کارها را میکنند. استغفرالله، این خیل نگویه. مگر من این خیل کار میکنم؟ بیگناهم. من هم بیگناهم. من نگفته بودم گلسوم این زیبا صنم ترکی هجری رو از راه بیراه میکند؟ انا خدا دیدی؟ کودک شکرانه رو دیگر کس از آن گوید. تو ببین هجری با چیکار مشغول است. بیا رفتیم دوگانه. هجری تیزتر با این دختر خانه دار شو، حلالی شود. با تو گناه نمیزیبد، عیب است. هجری جان، از راستی من بسیار معذرت میخواهم. سنم برو گم شو. از راستی این خیل شدنش رو نمیخواستم. سنم از خانه من برو، زود گفتم. زود باشید. اینه من زهرا نشناختی ها؟ نه نشناختم. از پست هیچ کس تعقیب نکرد؟ نه جانم، نمیبینی لباس پوشیم رو عوض کردم. بسیار خوب شده است. از راستی حتی من نشناختم. زیاد چرا مسخره میکنی؟ چی کار باید میکردم؟ مثل تو لباسای گندالف رو پوشیده میومدم. چی کار کنم آخه؟ سومن چی خیل است؟ بهار مهار خوب است همه؟ تو بهار گفتی؟ زبون نقد رو کنده میگیرم سیو. نگفتم آخه، دهان عادت کرده است. اهمیت نده. زهرا مرا گوش کن.
از پسی آن سمی گفتن شغال تعقیب میکنی، خوب نظارت میبری، فهمیدی؟ وقتی که از خانه برآمد به من خبر میدی، من از او بیاناتش را میگیرم. شو جانم آخر دیگر اخلاط رو به کار درار، به خونه برگرزی و ما هم خونه دار میشویم، خوشبخت میشویم. پروا نکن جانم، میشود، همش میشود، تو پروا نکن. آه راحت شدم. چیزی نمونده بود که من هم پسر بودنم رو باور میکردم. مرد شده رفتم کو. خودم رو آدم کردم. حالم رو ببین. زیبا شدم ها. عدنان برادر، برو کمی رفته سیر کنیم. یک کارو بی من بکن. از تو دلگیر شدم. رو با کجایی که میخواهی. این صدای میلیس نیست مگر؟ میلیس اومد از چی؟ میلیس تو اومدی؟ برادر چخل ملیس ها، تو هم به یاد ملیس سرت را ویران کرده ای. من عدنانی جسور هستم، عدنانی جسور. تو بودی عدنانی جسور؟ من فکر کردم که میلیس از رخصتی برگشته است. خیر عدنان برادر، من در بیرون منتظر تو میشوم. شد منتظر شو، می آیم، منتظر شو. خدا لعنت کند. صدا سنجشی صدا. حالم رو بینه کی میگذرد. صبح بخیر ملیس جون. مادر چخل ملیس من عدنانی جسور هستم. باز همین رو پوشیدی؟ کی به این بیمنیگی خاطبه میدی ها؟ تا گذشتنی خطر مادر، نمیفهمی، مجبور شدم. اوف بخت تو هم بسته شده است. مادر چخل بخت، وقتی خوشبختی است جانم رو خلاص کرده ایستادم من. با پایان میفروی. هیچ کس نیست. رو آها خیر تا دیدار. رو اندن جان رو. سبحان الله. اوه خدایا. الحمدلله. حالا جانم حاضر برآمد سمی. با دقت باش. تو حاضر میبینی سمی؟ شما پروا نکنید جناب. کالتاکیلاس عمیق به قصر برمیگردد. پلیس او را دستگیر میکند. تمام. او را که دیدی در حال به من خبر ده. شد تو باز خاموش کرده؟ کالتاکیلاس تا آخری عمرش از پلیس گریخته نمیتواند. دیر یا زود به دست پلیس ها میافتد. کالتاکیلاس دیگر برای ما مشکلی نیست. شخصیت جنگاور رو معلوم کردن برای ما از همه مهمتر است. میخواهم که این مؤذن رو تعقیب کنی. چرا؟ شاید جنگاور این آدم باشد. از این جنگاور میشود؟ تو تنها تعقیبش کن. یگان وضعیت شبهناک شود به من خبر ده. یا خدایا، پلیس راه رو بسته است. چی گپ باشه در اینجا؟ خوش حجت هایتان. بفرمایید جناب پلیس. یگان مشکلی است؟ مشکلی هست. چه خیلی نازی؟ خوبم. تو چه خیلی هستی؟ خوبم. این سوگرد چرا این کارا کردی ها؟ دیگو چرا؟ با خدا مجبور شدم. مرا با مرگ تهدید کرد. حاضر من تو را کشم چه خیل میشود؟ زیادلا جان نکن. چی کاری که خواهی میکنم؟ البته که میکنی. به سخرات زنگ زده بگو که با او واخوردن میخواهی. اما این نمیشود، چون که او با من واخوردن را قبول نمیکند. چه خیل نمیشود؟
با او زنگ زده تکلیف میکنی که رد کرده نتواند. چی گویم او را؟ شخصیت جنگاور را فهمیده ای و این را تنها رو به رو که واخوری میگویم به او میگویی. فهمیدی؟ جنگاور گفتی؟ ها، جنگاور. سقراط چه خیلی که تو را استفاده کرده مرا دستگیر کرده است، من هم تو را استفاده برده سقراط را دستگیر میکنم. فهمیدی لئیم؟ دستم خاموش. با هجری رو بین. این خیلی کار رو از او انتظار نبودم به خدا. خیر حلالش باد. درست برادر، درست. دو دل اگر یک جا شود عالم گلستان می شود. ای برادر، من این کارو هیچ نفهمیدم. هجری میگفت خوشم نآمد، معقولم نشد. یا خدایا. اکا کانون چخیل معقولش نشیده. در بین او ایش کشکی جوش بزنه. اکا من گفته بودم که اونها کایها باز با هم هستن گشتن. این را یک سو گذار. هجری یک زیبا سنم ترکیه را توغری کرده گرفت. این رفقان، شما میدونید که چه گفته ایستاده؟ این هجری مؤذن این محل است، مؤذن است. یا خدایا، بسرم سنگ میبارد. نه میدونم. این کار در حال باید حل کنیم جناب کنعان. در محل گپ‌های بیهوده بسیار شده ایستاده است. چه خیل گپ‌ها شده ایستاده است؟ بسیار گپ‌ها شده است. یا خدایا توبه. سلام علیکم. علیکم سلام. خوش آمدید. قلبی ما جای بیاشی. سنم تو چی کار کردی؟ هجری رو در محله شرمنده کردی؟ کی میدوند حاضر در برای او چی فکر کرده ایستادن؟ نپر زهرایه، خودم رو بسیار بد حس میکنم. البته بد حس میکنی، این کاری کرده تو کار نبود سنم. تو هر وقتی که ترسی خود رو به بالای هجری میپرتویی. چیکار کنم زهرا؟ من تنها درباره او خودم رو آرام حس میکنم. باور داری؟ درباره جنگاور هم همین رو گفتی. باز چند بار دیگر گویم زهرا، من جنگاور رو نه هجری رو دوست میدارم. حتی او رو آنقدر دوست میدارم که دیشب در خوابم روی هجری رو در لباس جنگاور دیدم. نه وضعیت اینقدر بیزیب است یعنی؟ چی علاقه نداشته باشد خوب است آخر، نمیدونم. هجری رو بسیار دوست میدارم، برای همین او رو در لباس جنگاور دیدم. وضعیت بسیار بیزیب سنم. اوه زهرای، چخیل از هجری بخشش میپرسم من. چخیل گویم این کار تنها یک راه دارد، شما را هم فاتحه کردن در کار. چخیل یعنی؟ همین خیل، یعنی یگانه راهی پوشیدن این گپ‌ها خانه‌دار شدن شماست. نامتون برآمده است. گوش کن پسرم، چی شد ها؟ یعنی این کاری کرده و تو میزی بد مگر؟ هجری فشار نآورید. هجری پسرم، یگان جای شرمش نیست. همه ما بزرگان تویم، اگر خانه‌دار شدن خواهی ها بگو کافی است. انا من خانه‌دار شدن نمیخواهم اکای کنم. چه خیل خانه‌دار شدن نمیخواهی؟ چرا با حیثیت دختری جوان بازی کردی؟ ها؟ شما مردها، ما مردها هستیم کو؟ باید مرد باشیم. بله هجری، مادامی که خانه‌دار شدن نمیخواهی دختر را به خانه نبر. بین همه ما آمده امری معروفی تو را گوش میکنیم، دهان تو را گوش میکنیم و این خیل نمیشود. اکای کنم قربانت شوم، من بگناهم، به این هم چیزی نشده است. شدگی شد برادر، آن طرفش کاری ما نیست، اما این خیل نمیشود. بله آشنا این میستر کی است؟
فقط کسی از دختموننده نومش آدم بوده. از گفته های شگان چیز رو فهمیدی؟ ها هیچ را نفهمیدم. دیگه بخیل و عدنان چیزی بگه همش راسته بفکری من. ادباتان را گیرد گوسفندهای به عقل؟ چی باتگی بینیتان گپ زده ایستاده ایده؟ که کانون ما همین را گفتانیم که اگر همین هجری زن نگیره اگر هم تخیرا توری کنم مو میگیریمش هم تنه خاموش این خل نمیشود هجری خطا نکرده است اگر کرده باشد هم خاندار شده ایسلام میشود همین خل نه؟ هم مردک ما هم آدمی ما مردک مخلی خیر هجری برادر مبارک شود توی کردیم ما رو هم دعوت کن خدا مبارک گرداند برادر. زنده باشید زنده باشید. خدا حافظ. چی شرم؟ به سقراط زنگ زن. بلندگو یک رمان. چه شد؟ چرا زود زنگ میزنی؟ جناب سقراط باید در حال واخوریم. چیزی گفتنی باشه در تلفن بگو. با تلفن نمیشود روبرو واخوردن لازم. درباره چی گپ زدن میخواهی؟ درباره جنگاور جناب. کی بودن جنگاور رو فهمیدم. تمام امشب ساعت 9 در اطراف جنگلزار گفتنی مکان میشوم. فهمو با اونجا میایم. آفرین. این چیست؟ رقمی مخفی؟ سلام من یک دوست ما هاست که سقراط گفتنی آدم را دستگیر کردن نمیتوانید امشب ساعت 9 در اطراف جنگلزار گفتنی مکان دستگیر کنید. تو کی هستی؟ بعد از آن که اونال سقراط را از آن مکان میگیرد تو به اونال میگویی که کارت را من از قصد گرفته به سقراط برده دادم. فهمیدی؟ وگرنه از راستی تو را پاره پاره میکنم. یک خلال همین رو میکشودی؟ گپ نزن. شما هجری رو ندیدید؟ دیدیم خانم سنم در قهوه خانه ماست. نگفته نماند مبارک شود خانم سنم. آبا من هم خانه‌دار شدن میخوام. در کجا هستی خانم ملیس؟ در کجا هستی؟ اوف برادر تو ملیس را فراموش کن او هرگز با تو خانه‌دار نمیشود. چرا این خیلی گفتی برادر؟ با یک دیگر موافق نیستید برادر. چی شده است به اندام من؟ گوش کن پیش از همه ملیس جنگ را دوست نمی‌دارد از مردهای نازک خوشش می‌آید. من هم بسیار نازکم. از برای خدا کمال برادر مرا نخندود که وقتی که جنگ سر شود دویده رفته زدن میکشی همه رو. ملیس رو برو صحبت کردن رو دوست می‌دارد راهی حل رو دوست می‌دارد شدت و زوری رو نمی‌پسندد از شدت نفرت دارد. نباشد در چشم خانم ملیس از آبروی خودم رو بد گذاشتم؟ البته یعنی باز آبروی خود گذاشتنی بودی چی؟ اما من این را اصلاح میکنم. جوان مردی نازک میشوم. بله به خاطر خانم ملیس این کار را میکنم. کمالی که من میشناسم از این خصلتش دست نمیکشد. بیا برای تو یگان دختری دیگر میکوبیم. تو رو این خیل قبول میکردگی میخواسته که دختر بسیار است. هرگز نمیشود اندم برادر. من تنها خانم ملیس رو میخواهم و برای خانم ملیس مردی بسیار نازک طبیعت میشوم. ها میشوی ها. بابای خودی تو رو میپرسد کمال سیاه مشکل ایجاد نکن. کمال برادر از برای خدا اینها را یک لطو کوب کن. به خاطر خانم ملیس مردی نازک طبیعت میشوم.
چی ها میگوی کمال برادر؟ حاضر وقتی نازک شدن هست مگر ما رو نزد بابای خودین میبرند. گوسفند برین رویم کنین ابله ها رو بزن. намешавад гуфтам ку аднан бародар ман акнун одами боодоб ҳастам. хуб бачаҳо бо бобои қодир чун ду одами боодоб суҳбат мекунем. гузар ба мошин шин. ту чӣ кор карда истодаи беақли девона? шумо ҳам бо мо меоед? ман бобои қодирро намешиносам. шумо рафта худатон суҳбат кунед. гапро дароз накун, ба мошин шин. хуб шудааст. مؤذن رو از راه برآورده است و خدا به سرمان سم میبارد. این شرمندگی رو تنها خانه‌دار شوی میپوشاند. акай канон бо иҷозати шумо ба масҷид меравам. шуд шербачаи ман, ту парвои туйро накун. ман барои ту 40 рӯзу 40 шаб тую тамошо барпо мекунам. хайр, рӯзатон бахайр. рӯз бахайр. جناب کنان در حال باید نکاحی مسلمانی بندیم. منتظری توی میشویم؟ این آدم رو نمیبینی سر و پایش زن میخواد. من هم امروز بانو رو تکلیفی خانه‌داری میکنم. چه ها میگویی؟ بخیر باشد. دو توی رو با هجری یک جای میگذارونیم آن نشاو برا. درست است. بخیر شد. هجری من تو رو میکفتم. هجری میدونم که نسبتی من غضب‌آلود هستی ولی قول میدیم که همش رو برطرف میکنم. باور کن. میدونی چی کار میکنیم؟ حاضر با یگان مکان زیبا رفته نشسته با هم صحبت میکنیم. تو کی هستی ها؟ ها خسرو؟ من عدنان جسورم. این کی است؟ پسری تقوی خانم ملیس. ملیس در کجاست؟ دوست داشته رو در کجا پنهان کردی؟ جناب خودیر، این خیلی رفتار و صحبت و تهدید کردن بسیار خطا است. مشکلی که در بینمون هست با نازکی صحبت کرده حل کنیم. نازک گفتی؟ و تو چی شد کمال سیاه؟ غایت رفتید است؟ یک بارا نازک شدی؟ این گپای زیبایت رو به دوست داشته‌ات میگویی. بیاده وقتم رو نگیر شیر بچه. تو با سوالم جواب ده. دوست داشته‌ات در کجاست؟ خانم ملیس را دوست داشته من گفتید. در خجالتم ماندید. ولی درباره خانم ملیس هیچ چیز نمیگویم. این مسئله بین هر دویمون هست جناب خودیر. خانم ملیس را الهه نکنیم بسیار شاد میشم. نه با این چی شده است؟ از نزاکت زیاد در پیشم شکستم یافتد. پرسیدنش عیب نباشد بابای قادر. یعنی قادر بابا، شما با دختر عمه من چه مشکلی دارید؟ دوست داشتهش کمال سیاه ما رو فریب داد. خیر این خیلی باشد با این حال کنید. یعنی کمال سیاه ملیس را دوست داشته باشد عیبی دختر چی؟ دختر عمه هم دوستش نمیدارد. رو از اینجا دوست نمی داشته است. تو کی را فریب میدی؟ هر دوشان با هم دیوانوار عاشق هستند. برای یکدیگر میمرند. درست، من میمیرم. میشنوی؟ با خدا بابای قادر، تو جایی که من میدانم ملیس این را دوست نمیدارد. تو این را از کجا میدانی؟ دل دختر رو کشاده دیدی مگر؟ دوست نمیدارم آخر دوست نمیدارم. مجبور نکنید. یعنی من این آن را نمیفهمم کمال سیاه. برای با تو مساوی شدنم تنها تو را کشتنم کافی نیست. دوست داشتد رو در پیش چشمانت میکشم. با یک طوری موی سر خانم ملیس ضرر رسانی تو و تمامی سلالت رو میکشم لعنتی. با تو چی شد کمال سیاه؟ نازکیت در حال تمام شد ها؟ اکا مکان سقراط رو نیافتیم. میافتیدم حیران نمیشدم. من کاری کرده شما رو در گورتان میزنم. دفشا! بابای خودیر، من با تو تکلیف میکنم که رد کردن نمیتوانی. یا خدایا. با فکرم سقراط رو جستجو داری.
бале ман ӯро барои ту меёбам. ӯро ман наёфтам, ту чӣ хел меёбӣ? он тарафашро ба ман гузор. вақте ки ман суқротро меёбам, хонум Мелисро фаромӯш мекунам. хуб, майнаш суқротро ёб, ҳисобро мебандам. ё худоё, бобои қодир тамом шуду боз суқрот сар шуд. ман аз пушти ин одам боз ба кадом бало гирифтор мешуда бошам? гап ҳамин. хайр, то боздид. биё меравем. суқротро меёбем. ҳиҷрӣ, ба фикрам барои нест кардани овоза бояд фотиҳа кунем. бадном шудем охир. назди ҳама шарманда шудем. ман ҳам шарманда шудам ҳиҷрӣ. ман ҳам ба ҳамин хотир мегӯям. моро ҳатман фотиҳа карданамон лозим. чӣ хел яъне? ин корро ба охир растонида пурра намекунем? кадом корро? маро ҳамин тавр раҳо мекунӣ яъне? ба рӯи одамҳо чӣ хел нигоҳ мекунам? магар ҳеҷ дар фикри ту нестам ман? ман чӣ кор кардам ки? мушкил ҳам ҳамин аст. вазифае ки бар душат ҳаст намекунӣ. бояд чӣ кор мекардам ки? уф ҳиҷрӣ, уф. шуд. кореро ки бояд ту кунӣ ман мекунам. ҳиҷрӣ, бо амри худо ва бо қавли пайғамбар туро барои худам мехоҳам. чӣ? бахшиш каме яку якбора шуд. яке кафида гуфтам қабул накардана чизи муқаррарист. ҳиҷрӣ ҷон, бо ман хонадор мешавӣ? маҷбур нести ки дарҳол ҷавоб диҳӣ. мунтазир мешавам ман. аҷабо, ҳиҷрӣ фаҳмид ки ту бо ӯ бозӣ мекунӣ? бозӣ гуфт? не, аз куҷо мефаҳмад? ӯ як бачаи сода аст, намефаҳмад. чӣ шуд? чаро ин хел нигоҳ мекунӣ? ин боз бо ман бозӣ мекунад. бисёр ҷиддиам ман. бо ту бозӣ намекунам. ин ҳақиқат буда метавонад. барои ту омодаам ки аз ҳама чиз даст бикашам. кофист ки ҳамеша дар бари ту бошам ман. аз ростӣ маро дӯст медорад? хонадор мешавем иҷрӣ? хонадор шавем, ҳам кӯдакдор шавем. ту ҳам нисбати ман ҳиссиёт дорӣ. медонам, як оилаи хушбахт мешавем. ё худоё, ин ҳақиқат дорад? маҷбур нести ки дарҳол қарор барорӣ. охир ин қарори муҳими ҳаётист. агар дигар хел гӯям, фикр кардан лозим нест яъне? ту маро дӯст медорӣ, ман туро дӯст медорам. дигар чиро фикр мекунӣ, хайр не? агар фикри падарамро кунӣ, аз ӯ хавотир мабош. гурехта меравем аз ин ҷо. ба ҷое меравем ки падарам моро намеёбад. бо ту дар ҳама ҷо зиндагӣ мекунам. кофист ки ту ба ман бале гӯӣ. ман ба ҳама чиз розиям. ҳиҷрӣ, бо ту дар ҳама ҷо ҳастам ман. ягон чиз бигӯ охир. чаро хомӯш ҳастӣ?
яку як бора хозгорӣ кардӣ? ман ҳайрон шудам. ман камтар фикр карданам лозим. шуд ҷонам, фикр кун, аммо бисёри бад фикр накун. این آدم با جنگاور چه علاقه دارد؟ سقراط سفسطه میگوید. جناب کنعان؟ خانم بانو خوش آمدید. بانو با من خانه‌دار میشوی. اگر ها گویی خوشبخت‌ترین آدم میشوم. بگو بگو. نبگو نه. بله بله بله. بسیار خوشبختم. بوسه چه؟ لعنتی کانون دیوانه. من نمیگذارم که توی شما شود. بانو را اگر با تو گذارم من کنعان. ثانی فعل ما آورسادی کنعان. خدایا کجاست این دیوانه؟ چرا به اینجا دعوتم کرد؟ اینها چی هستن؟ یا خدایا در کجا هست این دیوانه؟ جنابی عزمی؟ این جایم شاه دختر، این جایم خانم تونین، یکایم دردانم. تو چون نوری آفتاب دلم را روشن کردی. تو صاحب یگانه دلم هستی. تو دلم را یگانه صاحب هستی. نوری چشمانم رگهای خونگردی دلم هستی. یک تایم فرشتم شاه دختر. زبان این دیوانه پر از سخنهای شیرین بوده است. از کجا مخته باشد این تلزی با گپ زدن و؟ از عشقتان دیوانوار میگردم. چشمانتان مثل بحر است. غرق شدم. وقتی که شما را بینم در دلم موسم ها عوض می شوند. ای شاه دختری که هر بار بینم از نم عاشقت می شوم. همسری من می شوی؟ بله بله بله. من خوشبختم. جنابی عزمی. تشکری زیاد. من خوشبختم. باورم نمی آید. نادرست نفهمدم برادر. خانم تولین بسیار زنی نازک طبیعت است، اما نمیگذارم که با پدرم خانه‌دار شوم. گویا من میگذاشته باشم که مادرم با پدر دیوانه تو خانه‌دار شود. چرا این خیل میگوید کمال برادر؟ بگذار آنها خوشبخت شوند، خانه‌دار شده زندگیشان را بنیاد کنند. نمیشود ادنان برادرم. اگر آنها خانه‌دار شوند من با ملیس خانه‌دار شده نمیتوانم. یا خدایا این حالا هم از پس ملیس است. کمال برادر، تو با ملیس خانه‌دار شده نمیتوانی. این را چند بار به تو گفتم. مسئله رو فهموندم آخر. حالا میبینی ادنان برادر، عشقم رو به خانم ملیس اثبات میکنم. او هم مرا دوست میدارد. وای دهاد، وای سقراط بود که بود. بیا رفته آن حریف را پیدا کنیم. رفتیم. این باد هوای تازه را بیا کونر. لونت، اگر سقراط رو دستگیر کنم کلتکلت رو هم دستگیر میکنم. اگر کلتکلت رو دستگیر کنم پس جنگاور رو هم دستگیر میکنم. سقراط کلتکلت جنگاور؟
سردارم شما حالا هم به منطقونه گپ زده ایستاده. یک تا اشاره که دستگیر کرده فکر میکنید که همش رو دستگیر میکنید. پسرم اولش سقراط همینجاست. یک دارش رو دستگیر کنم دیگرش میسیسه که گم شده خودش بیاید. از گپای شما علاوت میبرم. شما با یک تیر پرنده رو زدنید ها؟ زوری لیکن این پرنده ها در هر درخت نشستگین. چی خیل میکنی؟ تو دیوان هستی ها؟ فقط گپ میزنی. یک بار کار کن. یا خدایا چیکار کنم؟ منگل نیست که سیخ کباب باید بپزم. زیو چی شد؟ کنی نقل کن. بسیار تشویش شدم. چیزی نیست که تشویش شوی جانم. امشب خلاص میشوم. همش همین. انشالله جانم مرا خواطر نکن. خبر ده. میلش گوش کن. در نزدیکی جایی که با سقراط وام میخورید مرا میفراری. فهمیدی؟ اگر خطا کنی خودت میدانی که چی گپ میشود. شو چیزی که خواهی اون رو میکنم. خدایا با فکرم این دختر از راستی مرا دوست می‌دارد. این خیل باشد من با خانم سنم خانه‌دار میشوم یعنی. انشالله. هجری قرارت رو برآوردی؟ ای تو ظرف ها رو شسته ایستاده ای. من میمردم آخر. دستانی تو رو از آب گرم به آب خنک نمیاندازم. همه ظرف ها رو من میشویم. شیرینم. خیر اکنون تو هم با یگون خلاصه بیا. همین خیل نی؟ بسم الله. خوش رو چای من قرارت رو برآوردی. اکنون زودتر قرارت رو برآورو تا که یک جویه خرید کنیم. روز بخیر اپای گلسون. هجری روزی توی رو معلوم کردید؟ چه خیلی روزی توی اپای گلسون؟ زودتر باش هجری. کاری خیر رو عجله کردن لازم. هجری قرار برآوردی؟ گفتم که کمی باید فکر کنم. بسیار نپرس که با خدا رد میکنم. فکر کرده چی کار میکنی هجری جان؟ تنها یک بار بله میگوی همین قدر مشکل است مگر؟ بابای قدیر یک چیزی بسیار بد شد. چی شد؟ با دخترم یگان چیز شده است؟ دخترتون تمام شب در خانه مؤذن بوده است. تمام محله این گپ را میگوید. چی میگویی تو؟ چی میگویی؟ لعنتی مؤذن، آبرویم را دو تنگه کردی. میکشم تو را. پیشتر احمد. کمال برادر ما چرا با اینجا آمدیم؟ اینجا یک رفیقم هست. او در کجا بودن سقراط رو خوب میدونه. بخشش به دختر نمیداره. برادر یک رفیق رو دیده میبروی. من این گپ های پوسیدت رو بیناشنو. حاضر من با تو با دوباره صحبت دارم. وگر نمیتوانم سر و کلت رو شکسته به درون درویم. شب خیر دخترها. وای ما باید به درون درویم. با ما یاری نمیدهید؟ البته یاری میدهیم. عدنان برادر تیز حرکت بوده ای تو. توبه استغفرالله. کارهای به سرمون آمدگی رو بین.
аднан бародар, вай одам ба дигар шаҳр рафтааст. хайр чӣ кор мекунем? акнун суқротро боз аз дигар рафиқҳо мепурсем. шуд, ман ба дастшӯӣ меравам. ифлоси бешарм аз ман дур шав! бахшишат хатогир шуд. камол, маро ба чӣ ҳол гирифтор кардӣ? ё худоё, чӣ кор мекунам акнун? ой не, наметавонам. худо лаънат кунад. чӣ кор мекунам? касе набинад. хайр, биё мехезем акнун. каме дигар шинем аднан бародар. нафаҳмидам ки чаро ту инҷо нишастан мехоҳӣ. инаш аз ҳад зиёд шуд. ба хайр аст аднан бародар. не камол бародар, баъзеҳо чашмонашон аз нигоҳ кардан кур шудааст. чӣ шуда истодааст? ман нисбати ин рашк бурда истодам. не, аз куҷо? ман ҳозир онҳоро... чӣ шуд аднан бародар, каме ором шав. чизе нест камол бародар. он ду шайтонча аст ку 2 соат аст ки туро нигоҳ доранд. ба худо ту роҳат бош аднан бародар, ман бо инҳо коре надорам. чашми ман ғайр аз хонум Мелис дигар касеро намебинад. салом зебояк, барои нӯшокӣ намегирӣ? ман мисли шумо ин хел феъли бад тамоман надорам. агар бисёр нӯшидан хоҳед, ба шумо шир пешниҳод мекунам. маълум ки варзишгар ҳастӣ. туро аввалин бор инҷо мебинем. хориҷӣ ҳастӣ? бисёр ҷавони хуб ҳастӣ. аз ту хушам омад. чӣ хел мушакҳои сахт мувофиқи завқи ман ҳастӣ. кофисте? шумо чӣ хел духтар ҳастед? даф шуда равед. ту чӣ? ба ту чӣ? аз ту хушамон наомад рашк мебарӣ? кофис охир бас аст. ту чӣ кор мекунӣ? даф шавед гуфтам. инҷо чӣ гап аст? ин одам ба тарафи мо зурӣ дорад. ҳани биё рафтем. камол бародар, ягон кор намекунӣ? рафиқон, ин масъаларо бо муомила ҳам ҳал мекунем. ту гап задан гирмои бародарро мебарем. камол, коре кун, инҳо маро мезананд. аммо хонум Мелисро аз мардҳои ҷангара хуш намеояд. баъдан шунавад безеб мешавад. раҳо кун Мелисатро. намешавад. баъд хонум Мелис маро дӯст намедорад. ба ӯ бачаҳои боодоб писанд аст. ман ҳам боодоб мешавам. боодоб гуфта бошем, ба ин дараҷа ҳам не охир. камол бародар, мард кори лозимиро дар ҷои лозиме мекунад. чаро намефаҳмӣ? ин хел бигӯ аднан бародар. раҳо кун рафиқамро. раҳо накунам чӣ мешавад? аднан бародар, рафтем. полисҳо меоянд, рафтем. ба куҷо меравӣ ҳиҷриҷон? масҷид меравам санам. ба масҷид меравӣ? хеле вақт буд ки амри маъруфҳоятро нашунида будам. биё якҷоя ба масҷид меравем. баъди амри маъруф кардан қароратро ҳам мебарорӣ. ҳамин хеле ҳиҷриҷон? рафтем. ин Сабин нест магар?
یا اینکه سمی آدم سقراط است؟ نه آخر چه علاقه دارد؟ خیر اینجا سمی احمق چیکار دارد؟ حاضر میفهمه. اکنون کارت تمام شد سقراط. سقراط؟ لعنتی سقراط، خودت با پای خودت آمدی. این اکه اونها کجا شده؟ جناب سقراط، کیه بودن جنگاور رو که شنیدید با گوشویتون باور نمیکنید؟ پدر لعنت، تو سقراط نبوده ایکو؟ سقراط کجا شد؟ سقراط به تو سلام فرستاد. خدا جان ایستا مرا برادر خیره یک طرف بیستم که لعنت آمد کوشه دورو از جد نجم کنی خز گفتم. سردارم این سقراط نیست آخی. دهن تگیز نکن. چی خیل نیست ها؟ چی خیل نیست؟ یکیم شنه خند سقراطی به شرف یاردم چش را فرستاده است. لعنتی سقراط در کجا هستی؟ اینجا چی کار داری؟ اکه اونال کلتکیلس مرا مثل توما استفاده بود. کلتکیلس؟ اینجا کلتکیلس چه علاقه دارد؟ خب برای بدم افتاندن سقراط مرا استفاده بود. خدا تو را لعنت کند. در کجاست کلتکیلس؟ کلتکیلس در کجاست؟ اکه در اون طرف بود. قسم میخورم اونجا بود. اگر تیسر دوید دستگیرش میکنید. با وجدانم قسم اونجا بود. کلتکیلس. لعنتی سمی، باز مرا فروخته. به تو نشان میدهم. اوف، اکنون چی کار کنیم ها؟ از همه خوبش تا رفتن یونل به بالای یگان درخت برایم. زودتر باش آشنا. احوالمون رو بینه به چی افتادیم. درخت تر را در آغوش گرفتیم. آهونل. بسیار خوب شد. عصای خدا صدا ندارد. به چقوری میافت. خاموش. دمت را گیر. خدا بیعقلی اونل را بین. به این نگاه کن. بدام افتاده است. آدمی ابله. یاری نمار چخوری افتادم ببین. این بیشترف این کارا از من میبینن. یا خدایا، تو چه خیلی آدمی بیعقل هستی؟ چه خیلی تو کمی سر شدی نمیفهمم.
این مردک در چقوری چی میکوی؟ ای چی خیل چی کار دارم بی عقلی چهار چشمه به شرفی کلتگرد برای من دام آماده کرده است. دیدی آخر مرا نجات ده. تمام شما را نجات میدم. لوین پری. ای بیاق تو چرا با اینجا فرامدی؟ مردک گفتم طاقه نترسی پیش شما آمدم. یکو پرابلم نیست. تمام دیوانه بیاق چی میزنی؟ اکنون از اینجا چی خیل میبرایم؟ سردارم پروا نکنید. من حاضر صدای حیوانهای وحشی رو میکنم. چیکار چه ها میآید؟ یاری دید. یاری گفت داد نزنه. یاری دید. هر دوی آنها از راستی بیعقل هستند. بیعقل تو چی کار کردی ساده ای؟ اکنال لوینت سمی پسرم ما را از اینجا نجات بده. در خفای ماشین و است بند است. آن را گرفتم با ما بیار. تمام که حاضر میارم. زود باش. دیدی سمی آوازی ما را شنیده آمد. دمت را گیر. دمم گرفته نمیشود. انا بتوانم. انا همین خیل بچه قری میافتی. سردارم اول من میبرم مایلی؟ حتما بیا کن سوسته دست تو رو بیارید دست تو رو بیا لبه کلتکلاس مثل کلتکلاس با بالایت سنگ ببارم. بیشتر آید میرویم. رفتیم. باز من گناهگار شدم. خوب شد. سقراط به دستم افتی. گوش میکنم. زیو چی شد؟ دستگیر کردن سقراط رو؟ چی میشد عزیزم؟ نه دستگیر کردن نتوانستم. قریب بود که خودم دستگیر شوم. چی خیلی؟ چی شد؟ حاضر فهمانده نمیتوانم. وقت ندارم. در بالای یک درخت هستم. به خدا. شو جانم با دقت باش دستگیرت نکنن میلش. نه جانم تو پروا نکن میلش. دلت را کشاد گیر سرت را مان خواب را دستگیر نمیشم. خیر بعد زنگ میزنم. خاموش کرد. زهرا تو یک وقتی زنگ میزنی که آنها رفته باشن. تو آنجا را از نظر گذار. با نام خداوند بخشنده و مهربان. برادران عزیز، حضرت پیامبر صلی الله علیه و آله و سلام پیش از آنکه که با پیامبری مبعوث شود حیاتی نمونوی داشت. حضرت پیامبرمان از سن 13 سالگی با تجارت شروع کرد. حضرت پیامبرمان را در این تجارت با درستی و راست قولیش میشناختند و لقب امین یعنی آدم راست قول را دادند.
ҳама ӯро бо ростқавлӣ дурустӣ ва ҳамчун инсони поксириш буданаш мешинохтанд. пайғамбарамон ба синни 25 солагӣ расид ва тиҷорат карданро давом медод. медонед бародарон, аз ҳама сармояи зиёд дар он замон ҳазрати хатиҷа доштааст. ҳазрати хатиҷа он қадар сарватманд буд ки аз Макка нисфи корвоне ки барои тиҷорат ба Шом мебаромад танҳо молҳои модарамонро мебурдаанд. ҳазрати хатиҷа модарамон бар зами сарватманд буданаш саховатманд будааст, то дараҷае ки ӯро дар байни халқ модари ятимон ном мебурданд. ҳазрати пайғамбарамон дар Макка бо одоб ва аминияш диққати ҳазрати хатиҷа модарамонро ба худ ҷалб карда буд. дар ин асно роҳбарии корвоне ки бояд ба роҳ мебаромад ба пайғамбарамон пешниҳод кард. пайғамбарамон таклифи модарамон хатиҷаро қабул карда ва корвони ӯро ба хубӣ идора мекард. баъд аз ин ҳазрати хатиҷа модарамон роҳбарии дигар корвонҳои тиҷоратии навбатиро ба пайғамбарамон боварӣ мекард. дар ин муддат ахлоқи пайғамбар ба ӯ таъсир кард. аслан ҳазрати хатиҷа муҳри нубуввати пайғамбарро дида ба ӯ ошиқ шуда буд. ҳазрати хатиҷа ба ахлоқи зебо ва рафтори намунавии пайғамбарамон ошиқ шуда ва бо ӯ хонадор шудан хост. ҳазрати хатиҷа ба пайғамбар пайғом фиристод ки бо ӯ хонадор шудан мехоҳад. ҷаноби пайғамбаро низ аз рафтори хуб ва ахлоқи намунавӣ, иффат ва покдомании ҳазрати хатиҷа хушаш омад ва ин пешниҳодро қабул кард. ҳазрати хатиҷа аз шодӣ ба ҳаво мепарид. баъд аз ин ҳазрати пайғамбар бо ҳазрати хатиҷа рӯбарӯ вомехӯранд. ҷаноби пайғамбар аз шарм ба замин нигоҳ мекард. ҳазрати хатиҷа бошад хушҳол ва ҳаяҷонзада буд. ҳазрати хатиҷа ба пайғамбарамон гуфт: эй муҳаммад, дар байни инсонҳо дурусттарин, ростқавл ва аз ҳама хушахлоқ ту ҳастӣ. барои ҳамин бо ту хонадор мешавам. баъд аз ин ҳазрати пайғамбар ин вазъиятро ба амакҳояш гуфт. ҳазрати пайғамбар ҳамроҳи амакҳояш Абу Толиб, Аббос ва Ҳамза ба хозгории ҳазрати хатиҷа мераванд. дарҳол омодагӣ ба никоҳ мебинанд. ҷаноби пайғамбар ва ҳазрати хатиҷа хонадор мешаванд. бо ин иззат, фазилат ва саодату хушбахти зиндагиро оғоз карданд. ин хонадоршавӣ 25 сол идома кард. ҳазрати хатиҷа дар синни 65 солагӣ ин дунёро падруд гуфт. зиндагии пуршараф бо иззат ва бо ифтихору пушти сар кард. ҳазрати хатиҷа модарамон аввалин зане буд ки мусалмон шуд. баъд аз ба худо ва пайғамбараш имон овардан, ҳамеша модарамон дар назди расули худо буд ва дар ин роҳи пурмашаққат бо қудрату сарвате ки дошт кӯмак мекард. дар ин вақтҳои шиканҷадор ва чиланишиниҳои тобовар аз тарафи мунофиқони Макка ҳамроҳи ҳазрати Алӣ алайҳиссалом дар канори ҷаноби пайғамбар буданд онҳо ва ҳамроҳи ӯ дар муқобили куфр ва ширку дашномҳои қабеҳ тоқат мекарданд. дигар хусусияти хоси ҳазрати хатиҷа ин буд ки давомдиҳандаи насли мубораки пайғамбари худо буд. ҳазрати хатиҷа модарамон ҳазрати фотимаро ба дунё меорад ва насли мубораки пайғамбарамон аз ӯ идома меёбад. бале муҳтарам ҷамоат, ҳазрати хатиҷа модарамон дар тӯли ҳаёташ бо иффат, бо ҳаё, бо тақво, бо ибодат, фидокорӣ ва пайравӣ аз гуфтаҳои пайғамбар ва дар роҳи худо ба ӯ ёрӣ додан ва фарзандҳои муборак тарбия карданаш барои мо намунаи бузурге аст. худои мутаол ба мо ва фарзандонамон мисли ҳазрати хатиҷа имони комил насиб кунад иншоаллоҳ. амин. худо моро дар ҷаннат ҳамсояи ин бандаҳои муборак гардонад иншоаллоҳ. амин. ҳамхизмат ба хайр аст? ҳар ҷо бошад барои гӯш кардани амри маъруф омадӣ, аммо дер мондӣ. ҳафтаи оянда иншоалло меоӣ. гӯш кун, ту бисёр одами хушшонс ҳастӣ ки ҳиҷрӣ бар ин домод пайдо кардӣ. ин гапҳоро яксон буд. кадом домод? инҷо барои ҷазояш омадам. биёмон ҷазо мазоятро ҳамдигарро дӯст медоранд. бигзор хушбахт шаванда.
یا خدا ای خدا این عقلش رو خورده از سر زده. هی لحظه پس میموری جنابی معظم. درو شو. ینگا جان مبارک شود. امیدوارم خوشبخت می شوید. خوشبختم نشویم، ثروتمند شدنمون عمیق است. رحمت جانم. آی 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 چی گپ است اینجا؟ خانم تولین را تکلیف خانه‌داری کردم، او هم قبول کرد. چی؟ کنی دست مادری شیرینت را ببوس. زودتر باش. زودتر. سمی، اگر حالا همین جا باشه جانت را میگیرم، اما اول دخترم را بینم، بعدا. نه برادر، من هرگز نمیگذارم که اینها خانه دار شوند. گوش کن کمال برادر، من هم نمیخواهم که اینها خانه دار شوند. یک دقیقه، اگر خانه دار شوند من با ملیس خانه دار شده نمیتوانم گفته نمیخوام. تو چرا نمیخوای برادر؟ من تو نمیخوای گفته نمیخواهم، یعنی در فکر تو هستم. این خیلی باشد تمام. مرد هستی. ما از اینها دور شدن میخواهیم ولی نزدیکتر شده ایستادن. یا خدایا دیوانه میشوم. پدری دیوانه‌اش با مادرم خانه دار شدن میخواهد. من یک هواگیری روم. اپای زهرا، لختکم رو در خدا فراموش کردم. من حاضر رفته لختک چات رو میارم. مویهایت همین خیلی استدمالش. بهار، سومن، خانم بهار، خوب هستی؟ خوبم. سومن نیست؟ وای، سومن در قصر است. چی شد با چشمتون؟ چیزی شده است؟ بله، فکر میکنم با چشمم چیزی در اومده از درد دارد. اگر خواهید شنید من ببینم. اینش هجری، حالا هم قرار نبرآوردی؟ آخر یک بار بله میگویی، چرا اینقدر نوز میکنی؟ فکر دارم سنم، مادرم را باید پرسم. تو اینقدر با من بازی کردی، کمتر فکر کنم همین خیلی؟ اوف هجریه، آنها رو فراموش کنن. آنها در گذشته مان. روزهای در پیش بوده رو فکر کنیم. باورم کن. یا اینکه تو حالا هم با من باوری نداری هجری؟ من به تو نگفته بودم که از دکترم دور شو ابله؟ اگر تو با من شوخی میکنی
چیزی نیست. حالا هم درد دارد. هیچ چیزی نیست آخه. اینش؟ بله بله. چیزی نیست خدایا. زیا؟ تو رفتم ماشین رو آماده کن، من می آیم. اینجا چیزی نیست. فکر کردم که جنگاور رو یافتم، اما فریب خوردم. این شب آخران شب تو از جناب معظم. نه پدر، بزرگم دیوانگی نکنی. یک سویست میگویم. نه پدر، سنم یک سویست. من این آدم را میکشم. اگر به او ضرر رسد خودم را میکشم. یک سویست میگویم، یک سو. دوست میدارم و خاندار میشوم، تو مانع نمیشوی. تو دختری من هستی، با کسی که با قوت نیست خاندار نمیشوی. این را هرگز اجازت نمیدیم، فهمیدی؟ سنم در پسم است. با خواست خدا کسی مانع نمی شود. اگر خدا نخواهد برگی درخت نمی جنبد. نصیحت رامان و کلمات را عرضه کن. جناب معظم، دخترتون را دوست می دارم و با او خاندار می شوم و شما با این مانع نمی شوید. تو را یافتم جنگاور. زیودین نورزاد با قصه های بارانی بدون تو به خدا میمیرم. فیلارمونی دولتی تاجیکستان به نام اکا شریف جورایف 23 مارس ساعت 14 زیودین نورزاد هنرنمایی میکند.
телефонҳо 989 16 16 26 ва 917 60 60 86.